واجہ، آ چیا جو تچانے کائے گئے؟ اودا مئے ڈگارانی سرا قبضہ بئیگی ہوا۔ کئی ہمت ہے بچا جو مئے زمینانی سرا قبضہ کن؟ ہمے بگو۔ واجہ کہیرو ہے۔ برو گاڑی کش، برو۔ مارواڑ مارا کمے پشتا اڈائینگی ایں۔ اشی ءِ جوستے مزید مارا کمے جاگہ دگہ بھی زیرگی ایں۔ واجہ کریم داد پیداک ہے۔ ہاں، اڑے کریم داد۔ انگو بیائے، واجہ شمارا توار ہے۔ اڑے واجہ چمچا، وتی واجہ بگو، مئے واجہ کرا بیا۔ اے ڈگار کئی پسے گئے؟ تو ادا ریس ایشانی پڑوال مڑوالانی لوڑینگا۔ منی واجہ گونا تمیز سرا ہبر بکن۔ تو کجا تچگا ئے بچا؟ اے بچا۔ بچا، ترا زانا چماٹ چو سکا لگے تو چو گلاٹی و جالا کپتا ئے۔ اے واجہ ارادہ کرا و واجہ چم کشتگا، واجہ تو ہمدا بوشت من ترا انو پیش دار نی۔ ما وتی مردماں انو زوری کائیں۔ کلی تئی کرا مردم آ۔ منشی، موبائل دے۔ جی واجہ۔ دھوکا کتا تو منی پوزا مید چکتگا۔ انشاءاللہ من بھی تی پاگا لوڑے نا تا پچار کالی۔ ارے خدا ساڑ پتا۔